ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىرغاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2023-يىل 4-ئاينىڭ 10-كۈنى، ھەپتىگە دۈشەنبە، ۋەتەندىشىم. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن سىلەرگە گەپ ئاچىدىغان بولساق، مۇنداق گەپ. ھالقىلىق پەيتلەر. ھازىر تەيۋەن بوغۇزىدا ھەربىي قورال-ياراغلار كۆپ چېكىت. كىرىزىس ئېغىرلاشتى. ئازادلىق ئارمىيە، يەنى جۇڭگو كومپارتىيىسىنىڭ ئارمىيەسى ئوخشاشلا بىر ۋاقىتتا ئۇرۇش تەييارلىقى ۋە رازۋېدكا قىلىشنى يولغا قويدى. بىرلەشمە خەنجەر مانېۋىرى باشلاندى. ھالقىلىق پەيتلەر 4-ئاينىڭ 10-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر. تەيۋەن بوغۇزى جىددىيلەشتى. كومپارتىيە ئارمىيەسى ئۆزىنى ئۆلتۈرۈۋېلىش خاراكتېرلىك ھەربىي مانېۋىر قىلىشقا باشلىدى. تەيۋەننىڭ 10 دانە ھەربىي پاراخوتى جۇڭگونىڭ 10 دانە ھەربىي پاراخوتىنى توسۇۋالدى. جۇڭگونىڭ تەيۋەن بەلگىلىك ھەربىي پاراخوتى چېگرادىن ئۆتكەندە، مەسىلەن، شۇ تىركىشىپ تۇرغان چېگرادىن ئۆتكەندە، تەيۋەننىڭ ئىككى دانە ھەربىي پاراخوتى ئالدىنى توسۇۋالدى. ئامېرىكا ھەربىي ئايروپىلانلىرى تۇيۇقسىز ئارىلاشتى. ما قالتىس گەپكىنى، ۋەتەنداش. ئامېرىكا ھەربىي ئايروپىلانلىرى تۇيۇقسىز ئارىلاشتى. جۇڭگو تەرەپ توۋلاشقا باشلىدى. لېكىن قورققانلىقىنى ئاشكارىلاپ قويدى. خۇشىجىن، سىلەر بىلىسىلەر، يەر شارى ۋاقىت گېزىتىنىڭ تەھرىرى خۇشىجىن مەسخىرە قىلىپ، كومپارتىيە ئارمىيەسى قازاندا بېلىق قورۇپ يېسە بولىدۇ، دېدى. چىن پوكۇڭ، دۇنياغا نەزەر، 4-ئاينىڭ 10-كۈنى يۇتۇپ. خاس خەۋەر. كومپارتىيە ئارمىيەسى پوپوزا ئىشلىتىشكە باشلىدى. تەيۋەن بوغۇزى ۋەزىيىتى جىددىيلەشتى. ئامېرىكا جۇڭگوغا قارشى تۇرۇپ، تەيۋەننى قوغداشتا قەتئىي نىيەتكە كەلدى. پۇلغا قارايدىغان يىللار، 4-ئاينىڭ 10-كۈنى يۇتۇپ. تاللانغان بىر ئابزاس. ئوبزورچى ۋۇ مىڭجې. ۋۇ مىڭجې ئەپەندى، ئامېرىكا ئارمىيەسى نۇرغۇن ھەرىكەت قىلىشقا باشلىدى. پۇل قارايدىغان يىللار، 4-ئاينىڭ 10-كۈنى. ۋەزىيەتمۇ شۇ. تۈنۈگۈن ئوبزورچى لى مۇياڭ بۈيۈك ئىرا تور بېتىنىڭ ۋىدېئو فىلىمىدە، يەنى خەۋەرلەر پروگراممىسىدا نېمە دېدى؟ ئارىلىقتا ئىككى دۆلەت، يەنى ئامېرىكا، جۇڭگو مەخپىي كېلىشىم ھاسىل قىلغاندەك تۇرىدۇ. مەسىلەن، تەيۋەنگە مۇناسىۋەتلىك، يەنە باشقا ئىشلارغا مۇناسىۋەتلىك دەپ رەنجىگەندەك بىر لېكسىيە سۆزلىگەنتىم مەن، ئۇنى سىلەرگە تەھلىل قىلىپ بەردىم. ئەمدى ھازىر كۆرۈڭ، تەيۋەن بوغۇزى. تۈنۈگۈن لى مۇياڭ 3 كۈنلۈك مانېۋىر، قىسقارتىلغان ۋاقىت ئىچىدىكى مانېۋىر دېگەن ئىدى. بۈگۈن قىسقارتىلغان ۋاقىت ئىچىدىكى مانېۋىردا تەيۋەن بوغۇزىدا، مەسىلەن، جۇڭگو كومپارتىيەسىنىڭ سېكرېتارى شى جىنپىڭ فرانسىيە پىرېزىدېنتى ماكروننى ۋە ياۋروپا ئىتتىپاقى كومىتېتىنىڭ رەئىسى ۋان دېر لەيېن خانىمنى يولغا سېلىپ قويۇپلا، ھازىر تەيۋەندە ئۆتكۈزۈلگەن ھەربىي مانېۋىردا جىددىيلىشىش كەلدى. بۇنىڭدا ئىشلىتىلگەن جۈملە بىرى پوپوزا دېدى. پوپوزا بولۇشى مۇمكىن دېدى. دېگەن جىددىيلىك دەرىجىسى ھازىر بۈگۈن تەيۋەننىڭ 10 دانە ھەربىي پاراخوتى جۇڭگونىڭ 10 دانە ھەربىي پاراخوتىنىڭ ئالدىنى توسقانلىقى، ۋەتەندىشى. بۇ ئەمدى ھەر قېتىملىق مانېۋىر، ئايروپىلان ئۇچۇپ كېلىش، ھەربىي ئايروپىلان ياكى پاراخوت كېلىپ كېتىش دېگەنلەرنىڭ ئىچىدە بۇ نېمە؟ تەيۋەننىڭ 10 دانە ھەربىي پاراخوتى جۇڭگونىڭ 10 دانە ھەربىي پاراخوتىنىڭ ئالدىنى توستى. ئېنىڭدىن كېيىن بۇ ئارىدا ئوتتۇرىغا چىقتى. مەن ئىككى قېتىم تىنىۋېلىپ تۇرۇپ سىلەرگە سۆزلىدىم، ۋەتەندىشىم. نېمە دېدى؟ ئامېرىكا ھەربىي ئايروپىلانلىرى بۇ مەنزىرىگە ياكى بۇ ۋەزىيەتكە تۇيۇقسىز ئارىلاشتى. گەپ مەيەدە. جۇڭگو كومپارتىيەسى ئارمىيەسى بىلەن جۇڭگو گومىنداڭ ياكى تەيۋەن ئارمىيەسى، ھازىر دەيلى، گومىنداڭنى تاشلايلى، تەيۋەن ئارمىيەسىنىڭ ئوتتۇرىسىدىكى تىركىشىش، بىر-بىرىنىڭ ئالدىنى توسۇش، ھەربىي پاراخوتلار. ئىنتايىن خەتەرلىك پەيت دەيمەن، ۋەتەندىشىم. دەل مۇشۇنداق خەتەرلىك پەيتتە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ھەربىي ئايروپىلانلىرى ئارىلاشتى. مانا بۇ بۈگۈن سىزگە سۆزلەيدىغان ۋەزىيەت ھەققىدىكى لېكسىيەمىز، ۋەتەنداش.